Bonjour, aujourd'hui dans la deuxième chapitre de la comptabilité générale, on va voir le compte. Alors, c'est quoi le compte et les types de compte? غنتعرفوا في هذا الشابيتر على شنو كنعنيو بلو كونت والانواع ديال لو كونت. كاينين 3 ديال الانواع غنتعرفوا عليهم مع الكور ونشرحوهم واحد بواحد. Premièrement, la définition. C'est quoi le compte? Le compte est un document comptable qui sert à enregistrer les opérations réalisées par une entreprise. Pour tous les comptes, il y a la partie gauche s'appelle débit et il y a la partie droite s'appelle crédit. اولا قالك لو كونت هو واحد لو دوكيمون كونطابل كتحتاج المقاوله باش انها كتانغوجيستري فيه لي زوبيراسيون اللي كتقوم بهم بحال مثلا لو فونت ولا لاشا ولا لاكيزيسيون كتسجلهم في هاد لو كونت. ولو كونت كيتكون من واحد لا بارتي غوش كتسمى ديبي واحد لا بارتي droite كتسمى الكريدي. La différence entre le total du début et le total du crédit s'appelle le solde. قال لك الفرق بين يعني اللي درنا total de début ناقص total de crédit كيتسمى لو solde. هاد لو solde اما كيكون créditeur او لا débiteur. Si le total du débit est supérieur au total de crédit, le solde est débiteur. قال لك الا كان total يعني المجموع ديال الديبي اكبر من المجموع ديال الكريدي لو سولد كيكون عندنا ديبيتور. الا كان عندنا لو توتال دو ديبي اي سوبيريور او توتال دو كريدي كيتسمى لو سولد ديبيتور. Si le total du crédit est supérieur au total de débit, le solde est créditeur. هنا العكس قال لك الا كان total ديال الكريدي اكبر من total ديال الديبي le solde est créditeur. إلا كان الكريدي اكبر من الديبي السولد عندنا هو créditeur. Si le total du débit égale au total de crédit, le solde est nul. ولا لو كونت سولدي. قال لك الا كان عندنا التوتال يعني المجموع ديال الديبي بحال نفسه ايتيغالا المجموع ديال الكريدي كيكون عندنا لو سولد نول او لا كنقولوا لو كونت سولدي. يعني عندنا هنايا 3 د الحالات اللي كيكونوا عندنا يا اما الا كان عندك الديبي اكبر من الكريدي كيكون عندك سولد ديبيتور. الا كان الكريدي اكبر من الديبي كيكون سولد كريديتور. الا كان الديبي ايتيغال الكريدي كيكون عندك سولد اي نول. باش تعقلوا عليها اللي كبير فيهم كان الديبي كبير كيكون عندك سولد ديبيتور. كان الكريدي اللي كبير كيكون عندك سولد كريديتور. نعاودها كان الديبي كبير كيكون سولد ديبيتور. كان الكريدي اللي كبير كيكون عندنا سولد كريديتور. ولا كانوا بحال كيكون عندنا سولد نول. دائما ما كنديروش الكريدي ناقص الديبي كنديرو total de débit ناقص total de crédit. Présentation de compte. Nous distinguons 3 catégories de comptes. قال لك كاينين 3 د الانواع ديال لي كونت. كاين لو كونت ا كولون سيباري، كاين لو كونت ا كولون ماريي، كاين لو كونت شيماتيك ولا كنسميوه لو كونت اون تي حيت كيكون على شكل حرف تي. غنتعرفوا على لو كونت ا كولون سيباري. La définition. C'est un compte dont la colonne débit située à gauche est séparée de la colonne crédit qui est située à droite. قال لك هاد لو كولون سيباري كيكون عندك مفرق. كيكون عندك لو كونت ديبي à gauche وكيكون عندك لو كولون كريدي à droite. يعني كيكونوا مفرقين. هذا هو الشكل ديالو. كتلاحظوا بان الديبي كاين عندنا في لا غوش وكاين عندنا الكريدي في لا دغوات. الديبي كيتكون من لا دات و لي بيلي و المونطون والكريدي كذلك كيتكون من لا دات و لي بيلي و المونطون. Chacun des deux parties débit et crédit est divisé en 3 catégories ou bien 3 colonnes. Dans la partie X et X', كاين عندنا X و X' هي لا دات.
et indique la date à laquelle l'opération a été réalisée par l'entreprise. كتبين لك la date يعني التاريخ ديال هذيك l'opération اللي قامت بها l'entreprise. بالنسبة la partie Y', et indique le motif de l'opération et la référence de la pièce comptable. كيبين لك بالنسبة ل Y و Y' اللي بالك كيبين لك هذيك l'opération اللي قامت بها l'entreprise. وأخيرا بالنسبة ل Z et Z', le montant et enregistrer les montants en dirhams des opérations. كنسجلوا فيها المبلغ المالي ديال مثلا قمنا بواحد لاشا شحال الثمن ديالها، درنا واحد الفونت شحال الثمن ديالها كنحطوه في لو مونطون. هذاك هو لو كونت à colonne séparé. دابا نتعرفوا على لو كونت à colonne marié. Définition. C'est un compte dont la colonne débit est située à côté de la colonne crédit. Ce compte respecte les mêmes principes que ceux du compte à colonne séparée. La seule différence, c'est que dans ce compte, on fait apparaître après chaque opération un solde ou la le reste. L'utilisation de ce compte est fréquente dans le cas des comptes de trésor, مثلا la banque ou la caisse ou la chèque postaux, ou des comptes de créance, exemple مثلا client, ou de dette, exemple مثلا fournisseur. Présentation du compte à colonne mariée. هذه هي الشكل ديال colonne mariée. Le compte à colonne mariée كيكون عندنا على هذا الشكل. كتلاحظوا بانه مختلف على لو كونط ا كولون سيباري. بالنسبه لسيباري كيكون مفرق، الديبي كيكون عنده لا دات اللي بيلي المونطون بوحدو، والكريدي كيكون عندك لا دات اللي بيلي المونطون بوحدو. بالنسبه لو كونط ا كولون ماري كتكون عندنا واحد لا دات واحد اللي بيلي. بالنسبه لو مونطون كيكون عندنا لو مونطون، كيكون عندنا حتى لو سولد. في الاول كاع كنت قلت لكم بالنسبه لهاد لو سولد كيفاش كنحسبوه، كنديروا الديبي ناقص الكريدي. الا كان الديبي هو اللي كبير كيكون عندنا ديبيتور سولد ديبيتور، الا كان عندك الكريدي هو اللي كبير كيكون سولد كريديتور، الا كانوا عندك مقادين كيكون سولد نول. كتمثلوا بجوج ديال الشرطات كيكونوا في الوسط، كيكونوا بين هذيك الخانه ديال ديبيتور سولد ديبيتور اي سولد كريديتور. بالنسبه لواحد لا دات سيت كولون انديك لي دات دي اوبيراسيون. بالنسبة ل2, cette colonne définit l'opération et indique la référence de la pièce comptable. Troisième colonne, si cette colonne indique les montants inscrits au débit. Quatrième colonne, cette colonne indique les montants inscrits au crédit. Cinquième colonne, cette colonne indique le solde après chaque opération. Si le débit est supérieur au crédit, le solde, c'est-à-dire débit moins le crédit, est enregistré dans la colonne du solde débiteur. يعني إلا كان عندك الديبي هو اللي كبير كيكون عندك solde débiteur. باش نحسبوا له السولد كنديروا الديبي موان الكريدي، سواء كان الديبي هو اللي كتير أو لا الكريدي هو اللي كتير. Si le débit est inférieur au crédit, le solde, c'est-à-dire débit moins le crédit, est enregistré dans la colonne du solde créditeur. ولا كان عندك بحال كيكون عندك solde nul. لو كونت شيماتيك ou bien le compte en T كيتمثل لينا على شكل حرف T. Définition. Un compte peut être présenté sous une forme schématique appelée compte en T. L'objectif est de simplifier l'enregistrement des différentes opérations de l'entreprise. الوغ بالنسبه لهاد لو كونط شيماتيك كيتمثل لك على شكل حرف تي. كتلاحظوا ها هي كيكون عندك فيه الديبي وكيكون عندك الكريدي، وفي الوسط كدير النيميرو ديال لو كونط اللي عندك. بحال مثلا كانت عندك لا بنك كدير النيميرو ديال لو كونط ديال لا بنك. كانت عندك لا كيس كدير مثلا لا كيس 51 61، لا بنك 51 41. راه النيميرو ديال الكونت كتجيبوه من لو بلان كونطابل. كنت قلت لكم في الاول بان الا بغيتو تخدموا هذا لو موديل ديال لا كونطابيليتي جينيرال خصكم ضروري لو بلان كونطابل. Présentation du compte schématique T. 1. Cette colonne indique les montants enregistrés au débit et leur date entre parenthèses. هذا الديبي رقم 1. لاحظوا معايا رقم 1 في هذا لو كونت شيماتيك.
تما كنسجلوا فيه المبلغ المالي. مثلا بالنسبه لابنك عندنا في الديبي مثلا 30,000 درهم، كنديروا 30,000 درهم في تما رقم واحد، وقبل منها بشوي كنديروا لا دات التاريخ ديال هذيك لوبيراسيون. الا كان عندك في الكريدي كدير لو مونطون، يعني المبلغ المالي. مثلا كانت عندك في الكريدي 38,000 درهم، كتحط 38,000 درهم في الكريدي و كتخرج شويه وكتكتب لا دات ديال هذيك لوبيراسيون. راه غادي نشوفوا دي زيكزارسيس اللي غتعرفوا منهم كيفاش تخدموا على هاد لي كونط. راه ضروري راه كيتحطوا في لي زيكزامان. كنتمنى تكونوا فهمتوا هاد لا بارتي ديال لو كونط. غادي يكونوا مازال دي زيكزارسيس، دي فيديو على دي زيكزارسيس على جميع الحالات اللي غادي تطيحوا فيها مع التمارين. كنتمنى تكونوا فهمتوا مزيان. ما تنساوش تشتركوا في القناه باش يوصلكم كل جديد بخصوص لي موديل اللي عندكم. وفقكم الله.